ما باز براں شاعر ءِ ہمے کیفیت ءَ یا آئی ءِ منشا ءَ را کدی زانت نہ کنیں، پرچا کہ دنیا ءِ تاریخ ءِ توک است کہ باز چیز شعوری حساب ءَ نبشتہ کنگ بیتگ ءَ، نثر و چنائی ءَ بھی، بلے شاعری باز برا کیفیت ءِ بنیاد ءَ، ٹرانس ءِ کیفیت ءِ تہا ہم دنیا ءِ توک ءَ تخلیق کنگ بیتا۔ و باز برا اگہ تو ارسطو ءِ دور و زمانگ ءَ بیائے تو آ گوشی کہ ما باز برا شاعراں کہ وہدے کہ جست کتا کہ شما وتی شعرانی تشریح ءَ بکنے، گشگیوار ءَ بکنے، تو آیاں نہ کتگاں، اے دگہ مردماں کتگاں۔ نی تاریخ ءِ توکا بری بری ہی ہستے کہ شاعری ادب یک درنگیب ءَ آؤکیں کسے چیزے، بلے فکشن ءِ من گپاں نیاں۔ تو آیاں اے بنیاد ءَ ہم باز چیز کسے نبشتہ کتا۔ یا مثال طور پر کافکا ءِ کسے میٹامارفوسس اکدہ وہد گوزگا چہ پد آئی سرا ہمکدہ نبشتہ کنگ بیتا، باز نبشتہ کنگ و آئی مانا کنگ، مانا اشی کہ آ یک کاملیں مکملیں ساچشتے۔ ہاں، یک ساچشتی ءَ را بنیادی چیز کہ آئی ءَ را ساچشت کاں، آئی ءَ را تخلیق کاں، تو آ امیجینیشن ایں، آ تخیل ایں، آ کسے خیال ایں۔ چونکہ ما زندگی ءَ سفر کناں، مواد ما ہمدا چہ زیراں۔ مثال ءِ ہبرا منی کرا یک مانے گرانی ما مرچی شتگ اتاں کہ اودا زیارت ءِ سرا کسے منگلیک کاں۔ اے منگلیک ءِ گپ تنینگا منی دل ءِ تہا اے جکس توار استے۔ کہ من سما کنی منگلیک ادا کسی چیا درنجگ کسے بیتگاں۔ نی یک وقتے کسے کئے بگندے، اے منی کرا افسانہ رنگیا یا نظمی رنگا وتارا بیان بکن دیما کاری، بلے اے چو نئیتے۔ اگر چو بیتے تو اے کال، اے رپورٹ، اے صحافت، اے جرنلزم بیت کت کاں، آرٹ نہ بی۔ پمشکا آرٹ یا ساچشت توکا مستریں بار کہ آئی توکا زیبائی کاری آئی دروگ اے۔ دروگ پر کنگ ءِ روایت مغرب ءَ بگرے تاکہ مشرق ءَ استیں۔ ما چچو آئی ءَ پر کت کناں، ما آئی ءِ جاگہ ءَ چون مٹ کت کناں۔ پدا آرٹ ءِ ساچشت ءِ مزنیں خوبی دے کہ ایش کہ آئی ءَ را کہ ما زمانگاں گوں مئے گوں ما نزیکی کاں، ما آئی ءَ را وانیں، آئی لذت ہلاس نہ بی۔ چو کافکا ءَ اگہ تو دیہاتی ڈاکٹر ءَ را بچارے، یک لس قصہ ئے۔ بلے ما آئی ءَ را ہر وقت کسے واناں، منا گمان بی کہ ایشی موسم مانا کنگ ءِ ہلاس نہ بوتا۔ پدا دومی گپ مستر ایش کہ باز ساچشت انچیں باں کہ آ یک روچے وانگ باں، دمانی ءَ کسے باں، پدا ما آیانا نہ وانیں۔ بلے باز کرن گوزگ کہ آیانا پد ما واناں و آیانی توکا نوکیں مانا در کیت، ای آیانی تخلیق بوگ ءِ نشانی ایں کہ آ مرچی بھی منی زندگی ءَ، منی باطن ءَ را یا منی سوسائٹی ءَ را یا وقت ٹائم حساب ءَ منا لہتیں انچیں سوالانی گوما دیم پہ دیم کستے کاں، من مرچی بھی آئی ءِ گوما دیم پہ دیم بوگ لوٹاں۔ ای آئی ءِ جوانتریں، اہمتریں ساچشت بوگ ءِ نشانی ایں۔ آ تخیل ءِ ہمراہی ءِ توکا زبان، بالکل لبز ءَ را بغیر لبز ءَ، چونکہ دنیا ءِ مرچی ماڈرن تھیوری کسے گوشی کہ دنیا ءِ ہمینچو راستی استے لبز توکا ایں۔ وٹگنسٹائن کسے گوشی کہ مئے راستی ہمودا ایں کہ ہمودا لبز کٹن، لبز کہ کٹن راستی ہوں کٹتے۔ پدا اے راستی ءِ کنسپٹ مارا مئے سوسائٹی ءَ داتا، مئے وقت ءَ داتا۔ ساچشت ءِ مزنیں خوبی ایش کہ آ لبز ءَ را وقت ءَ چہ، ٹائم ءَ چہ کسے باز آزاد کن۔ پمشکا ما اودا کہ داخل بئیں، ما لبزانا گندیں، ما گندیں کہ اے یک کسی باطنی دنیا ءِ بیان کنگ بیتا، یا یک زالبولی ءِ، یک جنینی ءَ را، یک پیرمردی ءِ اسکیچ ءَ را، افسانہ یا فکشن ءِ صورت ءَ را آرگ بیتا، بلے آئی ءَ را ہمے رنگ ءَ زیبا کتا، ما گوشت کت نہ کنیں کہ اے ٹائم ءَ اے مردم ءِ اے چیز ءِ بارے ءَ۔ ساچشت اگاں ترا اے بوچ کہ اے چیز ءِ بارے تو آئی ءَ کٹین ئے، تو آئی ءِ مزنیں خوبی ایش کہ تو یک قیدی ءِ توکا قید کت نہ کن ئے۔ مستریں ساچشت ءِ نشانی ایش کہ یک زمانگی ءِ توکا تو آئی ءَ قید کت مہ کن ئے۔ او آئی ءِ جولانکی تاکہ عمرا وتی مانا افہام و تفہیم ءِ سلسلہ ءَ کہ جاری بہ کنت، تو اے آئی ءِ مزن بوگ ءِ، اے ساچشت بوگ ءِ نشانی ایں۔ اور ایشی ءَ را آئی ءِ تخیل یا زبان تو لبزانی ایر کنگ و آیانی استعمال کنگ، اے دراہ ہمراہی ءَ گون بن، اے ساچشت وجود ءَ کئیت انت۔ ہلو۔ داد صاحب ءَ استاد یک گپے جتگ ات کہ ساچشت ءَ امیجینیشن۔ بازیں ٹائم ءَ مردم جیڑی کہ ساچشت ءِ خیال ءِ ارزشت چی ایں؟ پرچہ ما کہ لبزانک ءِ مختلفیں دورانیاں یا کہ ایرا و پیریڈاں وانیں، مارا مختلفیں جتائیں نقدی تھیوری ادبستان دست کپی۔ آ اودا یکے و ایش انت کہ بازیں مردمانی خیال ایش انت کہ ساچشت ہما انت کہ یک واقعہ، یک ایونٹے، یک ایکسیڈنٹے بی و آئی سرا فکشن نبشتہ بکن یا شعر نبشتہ بکن۔ نوں ساچشت ہما کہ اصل ساچشت ءِ دروشم ءَ، ہما کہ اصل کہ مردم آئی را ساچشت گوشی کہ آ وتی زمانگ ءَ پد ہوں زندگ بہ بی یا ایورگرین بہ بی، آ اودا واقعہ ہما کہ بوتا ہمائی ساچشت ءِ بہر بی، یا ہما کہ بنی آدم یا تخلیق کار کہ جیڑیت ء ہما ساچشت ء اصلیں جوہر انت۔ ما ساچشت ء تہا ہیال ء چون زرت کناں؟ مطلب ایش انت کہ ہما کہ بوتا یا کہ بی۔ اصل ایش انت کہ ہما کہ مین کردارے یا مستریں کردارے منی کرا ساچشت ء واسطہ آ یا و خیالیں یا مارشتے۔ او آئی ء ہما کہ تو فہما گیشینے، آئی ء آئی ء زبان طے کن کہ آ کجام فہم ء تہا اتکا، چاہے شعر بہ بی یا ادب یا لبزانک بہ بی، مطلب نثر بہ بی، دوئیں صورتاں فہم ء گیشینگ گوں زبان ء کارداری او آئی ء ہما تخلیقی معیار ء کہ متعین کن آ یا و مارشتیں یا خیالیں۔ تو کہ اے گپ ء کنگ ء واقعہاں چہ خیال، فکشن جوڑ بی یا ادب جوڑ بی یا کہ خیال ء چہ واقعہ جوڑ باں۔ منی خیال ء دنیا ء تہا تی میتھالوجی کہ ہرچی ہستاں، آ دراصل فکشن ء کہ واقعہ جوڑ بوتگاں۔ چوشیں واقعہ دنیا ء تہا منی نظر ء سک باز کمیں کہ آئی ء فکشن ء حد گپتہ و جاگہ گپتہ۔ ہرچی کہ میتھالوجی تی کرا ہستیں، ایشانی اگہ تو بنیاد ء روئے، آ چہ یک خیالے ء، چہ یک مارشتے ء وجود ء اتکگاں و پوریں واقعہ بلڈ اپ بوتہ آئی سرا۔ چو باز کم بوتہ کہ واقعہ یا چہ ادب ء یک بہرے یا فکشن ء یک چی تہرے وجود ء اتکا۔ اے وڑ منی خیال ء نہ بوتہ۔ گیشتر کہ بوتگاں، آ خیال ء بنیاد ء بوتگاں۔ و ہمے واسطہ مرچی باندا دنیا کہ میتھالوجی ء انچو ازگار انت، آئی ء سبب خیال انت۔ برے برے، استاد، اے جست منی پدا گوں ترا انت کہ ہمے جستا گوں تئی جوابا گوں نزیک انت۔ ما کہ کوہنیں لبزانکا، مطلب قصہ ء وانیں، ہما شعر ء واناں، مطلب بلوچی کلاسیکل شاعری ء چہ پیسر یک شعری ٹکرے کہ درچکے ماں پہل ء سرا تہ رستہ، شاہے دوزہ ء دیمپانیں، شاہے جنت ء لاپائیں، یا کہ یک نیمگے ما ہما کہ گیدی قصہ ہستاں، مردم فیل کن، مردم آں کہ وانی آہانی موضوعات آں، آہانی احساسات آں کہ آودا حیال آزات ایں۔ چوشیں ما کلیم ء کت نہ کنیں یا ما چوشیں عذر و لوٹے چہ قصہ یا چہ شعر ء لوٹت نہ کنیں کہ مئے مخصوصیں جنگی واقعاتے یا مخصوصیں عشقی واقعاتے بہ بی۔ قصہانی توکا انسان سفر کنگا، انسان، گونڈیں چکے یا وتی مات ء را گوشی کہ ما، منی چار جن بہ باں، یک جنے کستیں پری بہ بی و دو بادشاہ زادہ بہ باں۔ ترا گمان نہ بی کہ نوکیں زمانگ ء لبزانک ء تہا ہمے ہیال ء آزادی استیں، ایشی ء را کمیں پابندی جنگ بوتا۔ ایشی ء گوں تئی مطلب خیال چیں؟ آیا کوہنیں لبزانک میں گیشتر آزاد تر نہ؟ بالکل انچوشیں۔ او ایشی کہ انچو کہ من ترا گوں کہ مین کردار استاں تخیل ء گیں۔ او تخیل ای چیزاں کہ سازی ہمینچو ٹائم گوزگا چہ بعد ء ہمینچو کہ دیرپا باں تو آ واقعہ جوڑ باں یا میتھالوجی جوڑ باں یا میتھ جوڑ باں۔ نوں تو کہ درائیں مثالاں دئیگا اے ہمایاں کہ آ پیور خیالی بنیادانی سرا آں۔ واقعہ ضرور افیکٹ کناں، جنگ افیکٹ کناں، قحط افیکٹ کناں، لڈ و بار افیکٹ کناں، بلے آہانی واقعہ ایز اے ادب دیما نیایاں، بلکہ آہانی تاثر ایز اے ادب رندا دیما کایاں۔ آیانی یک کردے ضرور بی، بلے تاثراتی صورتا بی۔ واقعہ جندا تو ہو بہو اگا کارے یا ادب نبی، رپورٹنگ جوڑ بی۔ رپورٹنگ و بوت کن، بلے فکشن یا ادب بوت نہ کن۔ فکشن یا ادب ہما صورتا بی کہ آئی تاثر تئی تہا خیالے پیدا بکن، ودی بکن۔ داد صاحب، منی دیمتر ء جستیں گوں ہمے جستاں گوں بندوکیں۔ ما کہ لبزانک ء سرا گپ جنگ ء باں یا مئے نوکیں نسل یا مئے انوگیں مردم کہ تو تاکاں وان ئے، تو سوشل میڈیا ء یا کہ دگہ مئے کہ ہما وانندہ و وانندہیں طبقہ ہستیں کہ لبزانک ء سرا گپ جنگ ء بی، مئے کرا لبزانک ء را نشان کناں گوں بنگپ ء۔ بنگپ ء را مئے نوکیں لبزانک ء شعر بہ بی یا کہ ردانک بہ بی، آودا ما بنگپ ء را یک مزنیں اہمیتے دیاں۔ بلے جست ایش انت کہ بنگپ و انچیں چیزے، بنگپ گوں تئی چاگرد ء، بنگپ گوں انسان ء واقعاتاں، بنگپ گوں تئی زندگی ء۔ نوں چاگرد، زندگی، ایشی ء قصہ مارا ملا ء وازانی تہا ہوں دست کپی کہ آ ہوں زندگی ء شر ء چہ شرتر کنگ ء ترا درستیں پنت و نصیحتاں کاں۔ یک سیاسی لیڈرے ء گشتانکاں ہوں مارا زندگی ء سرا قصہ و زندگی ء سرا گپ جنگ و زندگی ء سرا بحث کنگ دست کپی۔ ساچشت ء بنگپ ءِ جاہ و مقام چی انت؟ مطلب ساچشت ءِ تہا بنگپ ءِ نوعیت چہ ایدگہ علمانی توکا بنگپ ءِ نوعیت چونائی چی بوت کنت؟ درائیں، ہمینچو دنیا ءِ توکا آرٹ ہستیں، آئی ءِ توکا بنگپ ہستیں۔ بغیر بنگپ ءَ را تو بچار خیال، ترا چیزے ادراک بی، تئی کرے خیالے جوڑ بی۔ دو شکل ءِ توکا چیز کایاں، یکے تخیلاتی بنیاد ءَ کایاں کہ یک آرٹسٹ، یک شاعرے تخیل ءِ بنیاد ءَ باز چیز تخلیق کت کاں، بلے باز برے ایونٹ ءِ بنیاد ءَ باں۔ مثال طور پر تو ماریو برگاس یوسا ءِ کرا یہ سوال بی یک رستورانی ءِ تہا کہ خیال کن کہ اگاں ما درا کور بہ بیں چون بئے؟ آ سرجمیں دنیا ءِ فکشن ءِ تاریخ ءِ تہا مزنیں ناولے ہمے بنگپ ءِ سرا نبشتہ کسے کنت۔ مثل بنگپ چوشیں ادب نئی، بنگپ نیستیں، بلے ہاں لہتیں انچیں ادب ہستاں یا ادیب کستیں ہستاں کہ آ نظریہانی باز وامدار انت۔ یا نظریہانی بنیاد ءَ کہ بنگپ ءَ را انچو ارزشت دیاں تو آرٹ زبان ءَ را ارزشت نہ دیاں۔ الفاظ استعارہ ءَ را کسے ارزشت نہ دیاں، امیج سازی ءَ را ارزشت نہ دیاں۔ مثلا آئی کرا یا اگاں مارکسٹ یا مارکسی نظریہ ءِ فکر ءِ مردمے بہ بی، یا ترقی پسند تھاٹ ءِ اسکول ءِ مردمے بہ بی، آ اگاں عطا شاد ءَ پسند کنگ ءَ اے ہاترا کہ آئی کرا چکر طبقاتی کشمکش دیما اتکا۔ یا چچو جالی طبقہ، چچو مزنی طبقہ آئی کرا ظاہر کستے بیگا، یا غریب و بزگ جیڑہ۔ مجھے اے بنیاد مطابق تو کسی آرا تعین کت نہ کنے کہ چچو مزنی رائٹرے، پرچہ کہ یک آدی توکا یکے بنگپ سرا باز مردم نبشتہ کا۔ نی بازیں مردمانا ما کہ اہم گوشیں، اے جوان گوشیں، تو آئی توکا مارا را امیجینیشن چارگ کپیتے، مارا آئی لفظ، زبان، بیان چارگ کپیتے، ما آئی کرا مانا سازی سلسلہ چاریں۔ پدا اودا آئی کرا یک بنگپے بی، بلے آ بنگپ دئیگ ءِ واسطہ نہ بی۔ چونکہ مارکسی ادب توکا، ترقی پسند ادب توکا بقد ءِ کاسرے کسے بیتی، چیزے دئیگ کپیتے کہ پلان جیڑہ ءِ بنیادی مسئلہ ایشیں۔ نی تئی کرا آرٹ توکا کینسر ءِ نادراہ کایاں، ایدگہ نادراہ کایاں، بلے اودا کسے نہ گوشی کہ بھئی کینسر ءِ علاج کسے چی، اے رائٹر ادیب ءِ کار نہ۔ آ گوشی کینسر ءِ نادراہی ءِ تہا یک مردمی کیفیت چی بی، آ دنیا را چون سما کاں، یا دنیا را چون کسے گندیت ءُ خیال کاں۔ اے بنگپ ءِ دنیا ءِ ہچ آرٹ ءِ طاعون، مثلاً طور پر البیر کامی ءِ ناول طاعون دی پلیگ، آئی ءِ بارہ گوشگ کہ آئی ءِ بندر وا فرانس ءِ طاعون ءِ وبا ءِ کپگا چہ پد آئی لکھتا۔ بلے اے آ قصہ نہ انت۔ انچو کہ منیر صاحب پیش ءِ گپ ءَ کہ یک ادیب ءَ را یک تاثرے، یک کیفیتے، یک امیجینیشنے جوڑ کسے کتا۔ یکے اے بنیاد ءَ ایونٹ ءَ تو کنے۔ یکے ایشی کہ تو انچو کہ فرانز کافکا ءِ کرا کائے، بورکیس ءِ کرا کائے، ترا اودا تخیل ءِ کسے افسانہ گیشتر رسی، واقعات باز کم رسی۔ منٹو زیانی کرا کسے کائے یا کہ تو کرشن چندر ءِ کرا کائے، ترا نہ معلوم بی کہ ہندوستان ءِ پلان پلان فسادات ءِ بندر ءَ پلان پلان ایونٹانی سر اشاں لکھتا۔ بلے اودا بھی آئی ءَ را اے بنگپ ءِ ہمراہی ءَ اے خیال گورے کہ من چونکہ فکشن لکھگایاں، من پروپیگنڈا کنگی نہ، من خیال سازی کسے کنگی نہ، من آرٹ ءِ تمامیں لوازمات، یعنی زیک و مرچیگیں فکشن ءِ گا یا افسانہ ءِ گا یا شاعری ءِ گا، آئی روایت چی، آئی بارہ باخبر بی، آ اود تخلیق جوڑ کنے کوشش کا۔ مئے کرا چو کہ اکثر و بیشتر پوری برصغیر ءَ را کہ ترقی پسندانی کرا کہ افسانہ بیتا، آئی را ایشی تخلیق تارے سرپد نہ بیتگاں۔ آیاں گوشتے ایشی بنیادا ما وتی ہمے غریبیں طبقہ، بزگیں طبقہ ہستیں، ایشی زندگی ءَ را ما بیان کنیں اور میسج صورتانی ادب ءَ را چو سیاسی یا نظریاتی حساب ءَ ما کار گریں۔ باقی دنیا ءِ توکا یک مصرعے، یک بندے ہم تو تنہا بوانے، آئی توکا یک بنگپے آ، دردی ءِ بارہ ءَ، نیکی ءِ بارہ ءَ، بدی ءِ بارہ ءَ، آسمانی اور خدا ءِ کستے بارہ ءَ یا اندری مسئلہ ءِ بارہ ءَ بنگپ لازم آ، بلے وت بنگپ پیم نہ۔ پرچہ کہ دنیا ءِ توکا سکیں کسانیں بنگپانی سرا مزنیں ادب نبشتہ کنگ بیتا، او مزنیں بنگپانی سرا سکیں تھرڈ کلاسیں ادب نبشتہ کنگ بیتا۔ حالانکہ بنگپ آئی باز مزن بیتا، بلے آئی کرا ہنرکاری نہ بیتا، آرٹسٹ کرا فنکاری کسے نہ بیتا۔ تئی کرا تو باز بچار، باز نظمانا بچار، آئی توکا ایونٹ نہ، آ بیانیہ نہ، آئی کرا یک تاثرے، یک کیفیتے، یک دمانی ہے، گندگا چہ پد آئی اسکیچ کہ لفظانی صورت جوڑ کتا، ادا بنگپ ترا را گندگا نہ۔ ادا را مارا اے گندگ کہ ہمے شام آئی را بیگہ وہدا را ایشی را امیجینیشن تہا یا وت توکا آئی را چیز چی قبول کتا، ایشی را فنکاری گوما، ازمکاری گوما چی پیش کتا، ایشی داد آئی را دئیگ بی۔ ایشرا اے ہنر ءِ بنیاد ءَ گلائیت کستے بیتیں۔ باقی آ ٹیوکا سپڑتگیں رنگیا بنگپ ءِ حساب ءَ کستے دنیا ءِ توکا چشیں ادب نہ بیتگ کہ ایشی بنگپ چو کہ مزن انت۔ بنگپ ءِ تعلق انسانی تجرباتانی مزنی ءِ گوما چچو است انت۔ اگر تو انسانی نفسیاتی مسئلہ ءِ سرا کسے لکھگ ءَ ئے یا بالفرض انسان چاگردی مسئلہ ءِ سرا لکھگ ءَ ئے، اود ءَ تقاضا ءَ ادیب ءَ کسے کنت کہ آ اے بنگپ ءَ را وت وتی حساب ءَ زندگی ءَ را چون خیال کن، بیان کن۔ آ یک تھاٹی دائرہ ءِ توکا در بیت، یک فکری دائرہ ءِ توکا در بیت۔ آ بالکل اے فکر مکن کہ ما ادا سارتر آں۔ آ اے فکر مکن کہ من مارکس آں۔ من مرچی بھی گوشاں کہ یک شعرے اے ہاترا خوبصورت نہیں کہ آئی توکا فلسفہ وجودیت آ، یک شعرے اے ہاترا خوبصورت کہ چچو ازمکاری ءَ گوں آئی ءَ را گوشگ بیت۔ توکا ازم ٹریٹمنٹ چچو بوتا۔ ما، استاد ہمے دگہ جنجالے کہ مئے مردم کہ ساچشت ءِ سرا گپ جنگ ءَ باں، ما فارم آناں باز ارزشت دیاں، ما ہیئت آناں باز ارزشت دیاں۔ بالفرض مئے کرا ایش انت کہ کسے شعر گوشی، گڑا ما اے رنگا ہوں گیشیناں کہ پلانی بلوچی ادب ءِ اے واسطہ مزنیں شاعرے کہ آئی ءَ دستونک گوشتا، یا پلانی اے واسطہ مزنیں شاعرے کہ آ طویل نظم نبشتہ کنگا، یا پلانی اے واسطہ مزنیں کہ آ افسانہ نبشتہ کنگا یا ناول نبشتہ کنگا۔ نوں جست ایش انت کہ مئے، ما دنیا ءِ ادب ءَ یل بدیں، وتی کلاسیکل شاعری ءَ بزوراں۔ مئے ٹوٹلیں کلاسیکل شاعری ءِ فارمیشن دگہ چشیں مزنیں تجربہ نے، مطلب یک فارمیشن ءِ توکا انت۔ یا مئے گیدی شاعری کہ استاں، آ اودا مارا ہوں چشیں مزنیں بازیں تجربہ گندگا نئے۔ ہمے یکیں توکا شاعرا وتی درائیں خوبصورتی برابر کتگ کہ لنککے دراج و شپاراں جنتی پیروزاں۔ نوں ساچشت ءِ فارمیشن ءِ ہمے کہ ڈنی قانون کہ استاں، آیا فارمیشن بنگپ ءِ یا خیال ءِ یک در و وسیلہ یے کہ شاعر ایشی توکا یک قالبے ایر کنت، یا ایشی ءِ اہمیت چشیں مزنیں است کہ ما ساچشت ءِ اے دگہ لوٹاں یلہ بدیں و ایشی ءِ اہمیت ءَ برز بداراں؟ تئی خیال ءَ کجام جاگہ ایشی ءِ اہمیت انت؟ چوناہا ایش انت کہ تو پوریں دنیا ءِ ادب ءَ کہ چارئے، ہمینچو تو چہ قدیم ءَ چہ دور ءَ گپت کنئے، آ سادگی ءِ نیمگا انت۔ آئی ءَ چہ بعد مہلوک ءَ کہ اے سرپد بوتگ کہ بھئی اے ہنرکاری یے، گڑا آہاں مختلف تہر وجود ءَ آراں کتگاں، مختلف قسمیں تہر اتکگاں وجود ءَ۔ مطلب نظم ءِ ہزاراں تہراں، قصہ ءِ واسطہ اے فرض کنگ کہ آئی ءِ لینتھ چنچو بہ بی، آئی تہا چنچو ورڈ استعمال بہ بی، یا ناول ءِ واسطہ اے فکس کنگ کہ آئی تہا چنچو تاکدیم یوز بہ بی۔ اے درا رند ءَ اتکگیں چیزاں، بلے انچو کہ وہد گوزان ایشانی اہمیت کم بوان انت، پرچا کہ اوریجنلٹی استیں آ تخلیق ءِ جند انت۔ منی خیال ءَ یک مردمے اگر افسانہ لکھگا نئے ہم، ناول لکھگا نئے ہم، بٹ یک سنٹنس لکھی، آ تئی تہا جستیں احساساتی دنیائے وجود ءَ کاری، آ چہ یک ناولے ءَ بہتریں۔ آئی اگر یک سنٹنس لکھتا، ہچ فارم ءِ ضرورت نئے، ہچ دگہ مسئلہ ءِ ضرورت نئے۔ مسئلہ ایش انت کہ تئی احساساتاں تحریک چون دئیگ انت؟ آ یک مصرعے بی یا یک طویل نظمے بی۔ اگر یک طویل نظمے ءَ چہ یک مصرعے گیشتر ترا تحریک دئیگا انت، گڑا آ مستریں چیزے۔ فارم ءِ وجود صرف ایش انت۔ فارم مہلوک ءَ وتی ہنرکاری پیش داشتگ۔ مرچیگیں زمانگ ءَ ہم پیش دارگا انت، ما ہم کنگا ایں ہر چیز، بلے اوریجنلٹی کہ استیں آ تخلیق ءِ، آ فارم ءِ نہ انت۔ ہاں، یک ہبرے است کہ تخلیق و فارم لازم و ملزوم انت۔ چون تخلیق و فارم اے واسطہ لازم و ملزوم انت کہ ما گپے جناں، منا آئی واسطہ یک پیٹرنے لوٹی۔ او اے پیٹرن ہر گوشوکے یا لکھوکے مجبوری ایں، آ وت یک فارمے وجود ءَ کاری۔ صرف اے بنیاد ءَ تک فارم ضروری ایں۔ زبردست۔ داد صاحب، مئے دگہ یک جستے ایش انت کہ لبزانک ءِ نوکیں شکلاں یا ساچشت ءَ کہ وتی نوکیں دور زندگی ءَ انٹر بوتا، نان فکشن ہوں اتکا۔ نان فکشن ءَ کہ تو چوشکہ لبزانک ءِ بہر ایں، ساچشت ءِ بہر ایں، ساچشت ما آئی ءَ را اے واسطہ گوشاں کہ لبزانک ءِ بہر ایں۔ بلے کہ نان فکشن ءَ کہ تو وانے آئی توکا فارمیشن ءَ را چوشیں مزنیں اہمیتے نیست۔ مطلب ایش انت کہ تو نمدی نبشتہ کنگا ئے یا تو سفرنامہ نبشتہ کنگا ئے یا تو نگد کنگا ئے، دومی نیمگا تئی کرا ردانک کہ افسانے شکل ءَ یا ناول شکل ءَ است انت۔ آودا فارمیشن ءِ، آودا پلاٹ ءِ، آودا کلائمیکس ءِ، آودا قصہ ءِ ربط ءِ ترا قانون گیشتر گندگ ءَ کایاں۔ بلے نان فکشن ءَ ایشی گندگ ءَ نئیت۔ نوں تو چی گوشت کنے کہ نان فکشن لبزانک ءِ ہما فارمیشن ءِ کہ یا ساچشت ءِ ہما رنگ ءِ کہ آودا فارمیشن یل داتا و ایوکا تصور زبان ءِ سرا یا دگہ چیزے؟ منی ہیال ءَ کہ چون ہے، نان فکشن ءَ را بھی یک ہیئت فارمے است۔ انچو کہ ڈائری ءَ را کسے نبشتہ کنگ ءِ فارمے است، تو نمدی ءَ را ہم کسے فارمے است، اسکیچ رائٹنگ، خاکہ نویسی ءَ را بھی است۔ بلے نان فکشن ءِ اے تاک، تار چو کہ زندگی ءِ گواچن ءَ گوں، راستی ءَ گوں تعلق دار۔ نی مثال طور پر خاکہ ایوکا یک فارمے ءِ نام نہ، آئی واسطہ اے اژدری ہے کہ ما اگاں منیر مومن دیستہ تو ما اے خاکہ نبشتہ کت کناں۔ ہاں، اگاں ما بلوٹاں تو انچو کہ عطا شاد سرا ما کسے دروگی کسے خاکہ کسے نامے داتا کہ ما عطا شاد نیست، ما سرا خاکہ لکھتا۔ اے تو ما وتی تخیل حسابا عطا شاد چون سما کتا یا ماہرا چون گوش داشتا، ماہرا نیستا۔ تو ما بلوٹے اے کت کناں، چونکہ ما نمدی تہا زبان و بیان ءِ ہم شریں تجربہ کت کناں۔ اودا ہوں ترا باز برا تخلیق ءِ گنجائش گندگا کسے گئے۔ مثال طور پر غالب ءِ نمدی ءَ، سید ہاشمی ءِ کسے نمدی ءَ تو چارے، ترا آئی را بلوچی زبان ءِ یا آئی کرا اردو ءِ، ترا بازیں زیبائیں کسے رنگ گندگا کائیں کہ ما اینا تخلیق ءِ توکا ہوار کنیں، ایوکا ما زندگی ءِ حقیقت یا راستی کسی ءَ گوں مکالمہ یا ڈائیلاگ کنگا کسے نہ۔ یا ہمے رنگ ءَ تو سفرنامہ رہے۔ تو سفرنامہ بھی ایک راہبندے، حالانکہ آئی باز ذات ءَ۔ انچو کہ بالکل سفرنامہ تہذیبی ہوں بھی تو کت کا، سفرنامہ تاریخی ہوں بھی تو کت کا، سفرنامہ نفسیاتی ہوں بھی تو کت کا، اور کہ تو زیارت و یہ چیزانی سفر کسے کنے تو مقدس سفرنامہ ہم کسے روایت ہستے۔ ہاں، ایشی توکا اے راہبند نیست کہ تو ایشی ءَ را چون لکھے۔ بزاں ما اگاں بلوٹاں، چونکہ منا فکشن ءِ تہا فکشنائز کسے کناں، ما اے نبشتہ کناں۔ اگاں ما برزا سفرنامہ مہ لکھ، ترا کسی سما نہ بی، اے یار زیادہ سفرنامہ ہی لکھتا۔ تو بگندے ناول ہوں جوڑ بیتے۔ ما پسنی اشتا 10 سال کسے نشتگاں، 7 سال کسے نشتگاں، یا گوادر اتکاں، یا کوئٹہ، یا بلپر دے دنیا ءَ را کسے ما شتاں، اے منی سرا انحصار کسے کنتے، اود ترا اے آزادی آ۔ باز برا ترا افسانہ اے آزادی نہ داں کہ تو شاعرانہ زبان ءَ کسے افسانہ کسے بلکھے۔ آ ترا باقاعدہ گوشی کہ نثر تقاضا ایشی کہ تو اودے استعارہ کم استعمال بکنے، تو اودے صفت باز کم استعمال کسے بکنے۔ بلے ما سفرنامہ توکا لوٹاں ایشی تو کت کناں، منا ایشی کس منع کت نہ کن۔ بلے آئی کرا واقعی نان فکشن توکا باز آیت چو محکم نہ آں۔ بلے ما ہمے گپ ءَ گوشگ ءَ اتاں سر۔ جی ہاں۔ ما اصل ءَ منی گپ ءَ جواب، ما گپ ءَ گیش کناں، ہمے سوال ءَ کمو منا گیشیں بدے۔ ہاں۔ ایشی کہ ما کہ سفرنامہ، نان فکشن کہ واناں، نان فکشن مارا چو آزمانک ءِ ناول ءِ پیما فارمیشن ءِ پابندی ءَ اودا گندگ ءَ نہ، یا کہ ردانکی نظم ءِ، ردانکی لچہ ءِ۔ آ اود یک چوشکہ نوکیں تہرے شعر ءِ۔ نوں ادا ہوں مارا ڈنی فارمیشن ءَ چہ گیشتر آئی ءِ داخلیت یا آئی ءِ زبان۔ نوں منی سوال ایش کہ آیا نان فکشن ءِ توکا گیشتریں چیز اہمیت زبان ءِ گے یا فارمیشن ءِ گے؟ ما اصلا ہمے چیز ءَ نہ گیشتر۔ فارمیشن یا کہ فارم یا کہ ہیئت بزاں یک قالب ہے۔ یعنی مثال طور پر منی کرا یک سوال ہے، کسے کہتے کہ ما اگاں یک نان فکشن ءِ گپا ہیں، ما منیر مومن ءَ کسے خیال کنیں، باز ٹیم ءَ ما گندگا نہیں، تو ما خیال کنیں کہ ادا ہم ما خاکہ نبشتہ کناں تو خاکہ ءِ زکا چہ یک روایتے ہستیں۔ آ دے گپے کہ ما وتی خاکہ ءَ زبان و بیان ءِ حساب ءَ مزن کت کناں، زبان و بیان ءِ حساب ءَ ما جدت آرت کت کناں، بدلی آرت کت کناں، اے منی جند ءِ گوما تعلق داریتے کہ ما کوام مثلاً سادہ ایں کسے اسلوبی آرا کسے بیان کسے بکناں، ما ایشی آرا یا فصیح و بلیغی کسے زبانی تہا مثلاً رنگین بیانی توکا بیان بکناں، ادا من آزادی بالکل کسے ہستیں۔ انچو کہ باز مردم تچکا بیان کنتے، تو باز مردم نہ، باز لاتی موسم انچے ہوار کن کہ خاکہ توکا نیتکگا۔ آ دروگ آں، بالکل موشے کہ اے سوب کہ وتی لنککا انی کنگا بی، ما سما کناں کہ منیر مومن وتی لوگا دروازگے دپا اوشتاتا، اے جیڑگا ہیں کہ اگہ ما چدو گیش نزیکا کسے بیتیں، گڑا منی اندر جاور چی بی؟ ما بندے بندات ہی کو، اے من خیال کتا، بلے من چو سما کسے نہ کتا یا منیر کرا ما ایوڑی چیز نہیں تا۔ نی بلے ما آئی کرا دروازگا داخل با، ما منیر مومن اولی رندا ما گندے۔ مثلاً نان فکشنا بھی خط آرا، خاکہ آرا، سفرنامہ آ، ما زبان و بیان حساب ءَ، چونکہ منیر مومن صاحب یک اشارہ بھی ہمیشہ، تو آئی را زبان و بیان حساب باز برا ما تخلیق درجہ ءَ دات کت کنے۔ تو چہ یار، اے زندگی ءِ لس واقعہ را، لس کریکٹری ءَ را، لس ایونٹ ءَ را اے رنگ ءَ بیان کنگ کہ آئی کرا جیڑگ ءِ گنجائش ہمینچک بیان کنگ بیتگ کہ تو چہ اے فکشن ءِ یا نثری نظم ءِ ٹکرے۔ تو باز برا باز ردانک نویسے کرا تو باز نثری نظمانی یا لچہانی تو ٹکر دیست کت کسے کنے۔ مثلاً نان فکشن ءِ کرا آیت ہست، اے نہیں نیست۔ پرچہ ما گپ جنگ ءَ بہ مشن کہ بھئی اسحاق، اے سفرنامہ نہ ہے۔ ٹھیک ہے نا؟ اے رپورتاج تو لکھتا۔ اور اے رپورتاج نہ، یعنی دنیا ءَ چہ رپورتاج ءِ زیکی روایت و مرچی روایت چی ہے؟ رپورتاج و باقاعدہ تئی کرا اے بیتا کہ مردم جنگاں کسے بیتگاں۔ مردم کہ وہدے کہ جنگاں بیتگاں، آیانا ناول یا کہ فکشن ءِ صورت ءَ اے چیز نیارتا تو زیتا زیت کہ مردم سہی بہ باں کہ ما کوام رنگیں کیفیت ءِ توکا گوزگیں، آیانا رپورتاج نبشتہ کتا۔ بلے مرچی تو کائے رپورتاج ادبی جاورحالے، ادبی ایونٹے، بلے آئی ءِ توکا ہم تئی اودا بیگ ضروری ایں۔ بلے من ءَ فکشن ءِ تہا ضروری نہ ایں کہ من طوائفانی بارہ ءَ بزاناں و افسانہ بلکھاں۔ طوائف منی کرا کہ انسانی رنگ ءَ اتک کت کاں، منی لازم نہ ایں چکلا خانہ ءَ روگ ضروری کسے بہ بیت، بلے ادا ضروری بی کہ من سفر تہا بہ باں، سفر نبشتہ کت کناں۔ من منیر مومن ءَ بگنداں نی ما اے کاکا ءَ نبشتہ کت کت کناں۔ ہمے رنگ ءَ رپورتاج، مثال طور پر پسنی ءِ لٹریری مراگاہ ایں، ما ایشی تہا باں، نی ما نبشتہ کت کت کناں کہ اے مراگاہ چی اے، تو ایشی اے رپورتاج۔ ہاں، ادا نی زبان و بیان ءَ تو چارت کت کسے کنے کہ ما اودا لوٹ روایتی کسے مہ بی۔ زیکیں رنگ ءَ کسے مہ بی۔ بالفرض ما ادا دمانے کہ ہمے رپورتاج مراگاہ ءِ توکا نشتگاں، بلے اناگہ یکے بتلے کسے وانگے، ہمے بتل ءَ را من توکا تخیل ءِ انچیں دنیائے جوڑ کتا، ما حال ءِ توکا نیاں، ما باقاعدہ دگہ دنیائے اتکگاں کہ ما 40,000 سال ساری یک انچیں زمانگے ءِ توکا گردگاں۔ اے ہوں اودا ہوار بیتگ۔ اے رائٹر ءِ جند ءِ سرا انحصار کسے کاں کہ آ کجام درجہ ءِ، کوام لیول ءِ نبشتہ کارے۔ آ ہوں برے برے آکاں کپتگیں چیزے ءَ را کسے گوہر کت کاں۔ زبردست۔ مئے سیشن ءِ گڈی جست ایں کہ آ زبان ءِ سرا ایں۔ ساچشت ءَ یک کریئیشن ءِ توکا زبان ءِ منی خیال ءَ مزنیں اہمیتے۔ ما استاد اے جست گوں ترا ایں کہ زبان، مئے کرا چوش کہ زبان سیاسی صورت ءَ نبشتہ نہ بی یا سماجی صورت ءَ نبشتہ نہ بی یا مذہبی صورت ءَ یا نصاب و ایجوکیشنل کسیں صورت ءَ نبشتہ نہ بی، صرف اور صرف مئے کرا زبان کہ موجود ایں آ تخلیق ءَ یا ساچشت ءَ۔ نوں ساچشتی زبان مئے کرا یک بلاہیں ڈسکشن ایں، مئے چاگرد ءِ انوئیں بہر ایں۔ یک زمانگے ءَ داد صاحب چوشکہ کتاب ءِ مثال باز داتا، ارسٹوٹل ءِ ریتوریکا، کہ آئی ءَ اودا گشتانک دئوکیں مردمانی سرا کہ کسے گپ جاں، ارسٹوٹل ءَ گوشتگ کہ شما وتی زبان ءَ جاندار بکن ات۔ زبان ءِ جاندار بوگ ءِ معنی اش انت کہ زبان ءِ کارمرز کنگ ءِ ہنر۔ ما کہ تخلیق ءِ زبان یک مخصوصیں ہست ایں۔ ما شعر ءَ وا فہمتا، شعر ءَ مئے کرا، شعر ءِ توکا زبان ءَ ساچشتی رنگ وتی یک حدے ءَ گیشینتا۔ بلے ما کہ نثر نبشتہ کنگا ءَ باں یا ما نان فکشن و فکشن کجام کہ رنگ ءَ نبشتہ کنگا ءَ باں، مئے کرا زبان ءِ جنجال کیت۔ و نوکیں زمانگ ءَ ہوں یک بلاہیں ٹریجڈی یے مئے ادبی سرکلاں کہ ما شعر ءِ واسطہ ہوں اے زبان ءِ کارمرز کنگا ہوں وش نہ ایں۔ نوں سوال ایش انت کہ تخلیق ءِ وتی یک زبانے بی نہ بی، پرچا بازیں ٹائم ءَ لہتیں انچیں چیز باں یا تو شعرے وانے، آئی ءِ فارمیشن ہر کسی کرا موجود ایں۔ ہمے غزل منیر مومن ءَ نبشتہ کتا، ہمے غزل دگہ مردمے ءَ نبشتہ کتا، ہمے آزمانک اے آر داد ءَ نبشتہ کتا، ہمے آزمانک دگہ مردمے ءَ نبشتہ کتا۔ ہمے موضوع تئی ایں، ہمے موضوع شعر ءِ توکا آ مردمے گیں، ہمے موضوع اے آر داد ءِ افسانہ ءِ توکا ہمے موضوع آئی کرا۔ بلے آ یکے را منیر مومن جوڑ کن و یکے را اے آر داد جوڑ کن، یکے را کسے مستر کن۔ اودا زبان ءِ مزنیں منا کردے گندگا کیت انت۔ تئی خیال ءَ ساچشت ءِ توکا زبان ءِ جاہ و مقام کجام انت؟ آیا تخلیق زبانے است یا شعر ءِ زبانے یا نثر ءِ زبانے؟ ایشی بارہ ءَ تئی وتی رائے چی انت؟ اولی چیز ہے، من و چوناہا اے اسٹیٹمنٹ پیسرا ہوں داتا کہ ادب ءِ تہا، تحریر ءِ تہا خاص کر زبان اولی و آخری ہتھیار ہے۔ اولی ہتھیار ہوں تئی ہمیش ایں، آخری ہتھیار ہوں تئی ہمیش ایں۔ اگہ تئی زبان ناقص ایں، ترا تئی ہچ تخیل ہمراہداری گوں تو نہ کن، تئی ہچ جذبہ گوں تو اتک نہ کن۔ تئی زبان ءَ را ہمینچو پاورفل بوگ لوٹی کہ آ تئی ہر احساساتی، ہر خیال ءَ لنکوکا بگیت تو گوں وت ببارت۔ اگاں تئی زبان نہ بوت، تئی کرا زبان ءِ آ صفائی نے، ہمے کہ ما ایشرا فصاحت و بلاغت ءِ ناما دیاں، اے دراصل ہمیش ایں۔ ہما انچیں صفائی کہ تئی جملہ ءِ تہا کسے نقصے کشت مکن، آئی ءَ را گوشاں فصاحت۔ و بلاغت ہمیش ایں کہ یک جملہ ءَ ہزار معنی بداں، ہمینچو نیمگ کہ کسے برت کنتیں ببارت۔ و داں کہ تئی زبان ءِ تہا فصاحت و بلاغت ہمینچو گیشتر بی، تو ہمینچو حدا تک وتی تخیل ءَ، وتی احساس ءَ کیش کت کنے، آئی ءَ را قیمت دات کنے، آئی ءَ را نہاد دات کنے۔ اولی و آخری چیز ادب ءِ تہا تئی زبان ایں۔ اصل ما ہمے جست ءَ اصل ءَ گوں تو کناں کہ مئے کرا دو شعریات کہ گپ بیتیں لبزانک ءِ، یکے مغربی شعریات ایں، یکے مشرقی و مشرقی ءِ توکا سنسکرت شعریات ایں۔ نوں ادا النکار نامیں چیزے بوتا کہ اودا زبان بیان گوشگ بوتا و مغرب ءِ توکا ریٹورک بوتا، اودا ہوں زبان بیان بوتا۔ تئی وتی خیال چی؟ مئے کرا مردم نثر نبشتہ کناں کہ عطا شاد ءِ شاعری ہما تیز گامیں اپس انت کہ کسی ءَ داشت کت نہ کن، بلے ہمے زبان ءَ ما مسلسل داشت نہ کناں۔ ما سید ہاشمی ءَ کہ واناں، آئی ءَ اگاں تو نازک ءِ پیش لبز ءَ واناں ہوں، اودا ترا معلوم بی کہ سید ءِ نثر ءِ توکا آئی ءِ جاندار تریں ایریا فیلڈ زبان ءِ۔ ترا گمان نہ بی کہ ما ساچشتی زبان نثر ءِ توکا نبشتہ کنگا آ کساسا نہ ایں کہ مارا نبشتہ کنگی؟ ایشی اہمیت زبان ءِ چی؟ ما منیر صاحب ءَ چنائیں ہمے بنیاد ءَ گپ جن کہ تخلیق یا ادب ءِ واسطہ تئی کرا چچکے مزنیں خیال ءَ، بلے تئی کرا کہ وہدے کہ لفظ نیست، چونکہ ما یک چیزے کہ زبان ءِ توکا مستریں چیز تئی لفظیات ایں، تئی ڈکشنری چچو مزن ایں۔ ڈکشنری وانگ ءَ چہ نہ، سفر کنگ ءَ چہ کسے کئیت۔ دنیا ءِ توکا تو مزنیں کہ شاعراں کہ چارئے تو آنی لفظیات کسے وکیبلری باز مزن بیتا۔ شیکسپیئر ءِ بارہ ءَ مردم مثال دیاں تو مطلب مانے سید ہاشمی ءَ را، عطا شاد ءَ را تو سما کت کسے کنے کہ عطا شاد ہر دمگ ءِ لفظیات ءَ را زیری کاریت۔ و سید ہاشمی کرا تو چارئے ترا ہر یک نثری تہا یا کہ آئی غزلی تہا ترا گوستگیں وکیبلری کسے بالکل گندگا نہ اتیں۔ پرچہ لفظ زیبائی، معنی رنگ آئی تئی کرا الفاظ چچو ہستے۔ اگر تئی کرا الفاظ کسے نیستی تو چچو زیبائی آرت کت کرے، چچو معنی کہ نی پدا دومی گپے نیمگا تئی کرا کائیں، اگر یہ تبت ہے یا کہ بودی دانشور کہ آنا خاص طور پر زبان زانتی سرا کسے کار کتا، یہ کہ مرچی سوسیئر ءِ کسے نام ءَ کسے دئیگ بیتے کہ درائیں چیز الفاظ، ذہن ہمیں الفاظانی بنیاد ءَ یا لفظانی تہا راستی وت راستی ڈنانی۔ ای سوال، ای ہمیں بدھی یا کشمیر ءَ کسے نشتگیں مردماں کسے مومنٹ کسے بیتا تے کہ اسی سرا کسے خاص طور پر عنبر بیراچی ءَ کہ وہدے کہ یہ کار کتا، ای علم وت ہما نیمگا کسے شتا یا ارسطوئے کرا کسے کار ریٹورک ءِ تہا کار کتا، آئی را تھیوری ءِ بنیادا اولی رندا گیشتے کہ فلسفہ ءِ زبان ءَ چو بیگ لوٹی۔ آ فلسفہ ءِ زبان ءَ یہ لوگ ءِ مطلب معنی کلات گوشگ مہ بی۔ ارسطو گوشی کہ تو شی شیر ءِ، بلے شی شاعری توکا نہ تو اسپیت شیر گوشت کت کنے، اسپیت شیر بوش، بلے انچو تو گپ جنگا ہے کہ اس تو وہی شیر ہے۔ ادا ترا اسپیت، مثلا او تو صفت گوشگ ءِ ترا را لٹریچر تخلیق ءِ توکا گنجائش ہے۔ نی مئے کرا بلوچی چونکہ تھیوری معاملات ڈسکس نہ بیتگا۔ ما وتی غزل ءِ بارہ ءَ تننگا اے گوشت کت نہ کنیں کہ غزل ءِ زبان ءَ چو بیگ لوٹی۔ مئے کرا روایت تو ہمیں مشرق ءِ کہ ہندوستانی ءِ یا پارسی ہمائی بنیاد ءَ کہ غزل ءِ تہا استعارہ ءِ گنجائش چچکے یا مرچی دور ءَ ما سمبل ءِ گنجائش چچکے یا امیج سازی ءِ کسے گنجائش کسے چچکے۔ نی مئے کرا تاکہ تھیوری انچو کہ نثر ءِ تو نبشتانک کسے لکھے؟ نبشتانک چونکہ بیسک ءَ یک مردمے علم دئیگے۔ علم دئیگے مطلب معنی شی کہ زبان باز صاف بہ بی۔ آئی توکا استعارہ، تشبیہ، اے وڑی چیز مکن۔ یا میں کلاس روم توکا اگر بیالوجی کسے شاعرانہ زبان تہا بوانے نا، تو منی نودربر اسٹوڈنٹ بالکل سرپد کسے نہ باں آیانا چی دئیگے۔ بلے آرٹ توکا گنجائش ہے، افسانہ توکا گنجائش ہے، ناول توکا گنجائش ہے، شاعری توکا سک باز ہے۔ شاعری توکا تو یہ کار ہے، اگر کسے بکنے تو اسی مطلب معنی شی کہ وتی خیال یا را، وتی امیج یا را تو معنی دات کت نہ کنے تئی کرا تاکہ دروگ بندگ ءِ سلسلہ یا کہ استعارہ ءِ سلسلہ یا زبان ءَ را تراز ءَ پچ شاعری معنی عمل ہے، معنی آفرینی عمل ہے، قافیہ پیمائی عمل نہیں۔ ردیف قافیہ ایوکا یکجا کر معنی آفرینی عمل گڑا اشی کہ تو زبان تہا گڑبڑ بیار، زبان ءِ تہا پورا چیزاں مہ گوش، اودا کہ ترا اشارہ گوشگی، اودا گپ مہ کن۔ اے تقاضا وت آرٹسٹ ادیب ءِ گوما پیش کائیں، آرٹسٹ ادیب ایوک نہ ایں۔ آئی پشت ءَ پورے یک روایتی ذہنانی موجود ایں۔ آ مصر ءَ بگرے تا کہ یونان ءَ تا کہ بیائے مشرق ءَ، آ بالکل موجود ایں۔ کسی بوشی کہ غالب تنہا پیدا بیتا یا عطا شاد تنہا پیدا بیتا یا منیر مومن تنہا پیدا بیتا، کدی نہ بی۔ ہچ فکشن رائٹر دنیا توکا تنہا نہ ایں۔ اے دوائیں عملاں یکیں حساب ءَ مردم گوشگ ءَ ہاں۔ باز مردم چونکہ اشانی تھیوریاں زان کہ من افسانہ توکا گپ چون جنگی، من ناول توکا چون گپ جنگی، من نبشتانک توکا گپ جنگی۔ میں کہنا نوکیں بلوچی ادب ءِ سوالان سرا نا، بلوچی ادب ءَ تو تھیوری بنیاد ءَ افسانہ سرا دو نبشتانک درگیت کو کت نہ کنے۔ مئے کرا بیسک چیزانی سرا کار نہ بیتا، بلے ہمینچو کہ ما اسٹڈی کتگا، اے دگہ زبان کہ ونتے تا، ما اے سوال را دیما بیارتے کہ نثر زبان چون بئیگی، شاعری زبان را چون بئیگی۔ اچھے، شاعری توکا کہ تو نثر لکھے تو ایشی مطلب معنی ایشی کہ ہما روش پیداک بیتا تو آئی کشتا، تو اے معنی گنجائش پش گیجگا نہ۔ شاعری کرا معنی گنجائش پش نہ کپی، شاعری پش نہ کپی۔ شاعری وہ معنی لئے بی کہ تو یک روچے کسے آئی گوما دگہ رنگے دچار کپے و دومی روچا دگہ رنگے دچار کسے کپے۔ میں اے سیشن چو جنرل کوئسچن ہے، بلے تخلیق ہے گو۔ مارا بازیں ٹائم جست استاد ءَ گوں یک برے۔ استاد، مئے کرا اش انت کہ مئے کہ ساچشت ءِ گپ بیت انت، ظاہر ہے مئے وتی لہتیں روایت باں۔ مئے روایت، مئے گیدی شاعری، مئے روایت، مئے بتل، مئے روایت، مئے چاچ۔ یک زمانگے ءَ مئے کرا شعر اے بوتا کہ کمبریں مرگ بانزلاں سبزیں، آس آباد ملک زیباہیں، الکہاں تاراج کن دراہیں۔ یا یک زمانگے ما اے رنگی اوں تخلیق مئے کرا شاہکار بوتا کہ انچو زمانگا چہ پد ہم مرچی زندگ انت کہ درچکے ما سراتا، درچکے پہلے سراتا رستا، شاہ دوزہ دیمپانیں، شاہ جنت لاپائیں۔ پدا کلاسیکل شاعری کیت انت، پدا ملائی دور شاعری کیت انت، پدا نوکیں دور۔ نوکیں زمانگا اے مئے یک بلائیں ڈسکشن ہی ہستیں کہ ما ساچشتا چہ ابلاغ ءِ، ساچشتا چہ ما جلدی رسانک ءِ امیدا داریں۔ ما گوشیں کہ تخلیق ہمائیں کہ مردم آرا ڈائریکٹ ابلاغ بہ بی۔ نوں ساچشت ءِ واسطہ ضروری کہ آ ابلاغ بہ بی، مردم ءَ را سر بہ بیت تچکا، یا ساچشت ءِ واسطہ لازم آ مردم ءَ را ابلاغ ءَ چہ گیشتر مردم ءَ را احساس و مارشتے بدن، یا ساچشت انگہ دگہ چیزے۔ ایشی ءَ تو مطلب چون گیشین ئے؟ پشت ءِ مئے کرا پشت ءِ زمانگ ءَ ساچشت ءِ کمیں ارزشت و بستار ساپتر بوتا، نوکیں زمانگ ءَ کمیں ما مٹینتا۔ شی وجہ چین کہ ما اے رنگیں ڈسکشن مئے دیما کنیں۔ چوناہا اش انت کہ تہنا مئے کرا نہ، بلکہ پوریں دنیا ادب ءِ ہما کہ قاریاں آ 2% ءَ چہ گیش نیاں۔ اے یونیورسل فیکٹ اے۔ سکیں ایڈوانسیں معاشرہ ای بہ بی، آ اودا 4 و 5% ءَ رساں ادب ءِ ہما کہ جینیئن یا اوریجنل قاری بہ باں۔ ایشی ءِ معنی ہمیش انت کہ ادب ءِ سرپد بوگ ہر کسی واسطہ مشکل انت۔ ادب و عام ریٹن ءِ تہا یا عام تحریر ءِ تہا مستریں فرق ہمیش انت۔ نوں تو کہ وتی مئے کلاسیک ءَ بگر داں کہ گیدی ءَ، داں ملائی دور ءَ، داں انوگیں مثال ءَ کہ دئے، نوں من تو ہرچی کہ پشترا روان کناں، منا ترا ہمے احساس گیشتر محکم گندگا کیت۔ نی ملائی، مئے کلاسیک ءَ چہ پیسر، کلاسیک مئے کرا کہ ہرچی نبشتہیں صورت ءَ ہستیں، آئی ءِ پیورٹی چکریں، آ مشکوک ایں۔ پرچا کہ منی وتی جند وہدے کہ من کلاسیک ءَ واناں تو منا سما بی کہ یکیں مردمے یا یکیں تخلیق کارے نبشتگیں نیاں۔ آیانی تہا ہما کہ تخلیقی اسٹرینتھ ایں، آ متزلزل بوگا ایں باز جاگہ۔ نوں آئی وجہ اش انت کہ اے ریکارڈ شیپ آیانی کرا موجود نہ بوتگ، مہلوک کرا۔ مہلوک ءَ پہ دل یات کنان ءَ ادا اتکا تو ظاہر ہے آئی تہا فرق کپتا۔ بلے گیدی شاعری یا چاچ یا بتل اے کہ استاں، آیانی پوزیشن چہ تئی گیدی، مئے زمانگ، کلاسیکل زمانگ ءَ چہ گیشتر مضبوط تر انت۔ اے واسطہ کہ آہانی ہما کہ لینتھ ءَ آ کم انت۔ سئے مصرع، چار مصرع یا پنچ مصرع کہ پشکپتہ، وتی اوریجنل صورت ءَ مئے کرا پشکپتگاں۔ کلاسیک ءَ چہ بعد کہ تو ملائی دور ءَ کائے، اے اسٹرینتھ و یکدم لوز بی، آئی تہا آمیزش سک باز انت۔ فارسی، عربی، ہما کہ روایت بوتگاں، آیاں دراہ انچو جاگہ کتا کہ تئی ہما کہ مین چی بوتا، سورس بوتا، آ کمزور بوان بوتا۔ آئی ءَ چہ رند سیمی دور کہ مئے استیں چہ 940 یا 50 شروع ایں۔ اے زمانگ ءَ وہدے کہ اسٹارٹ بوتا تو اشی کرا وتی ہچ نہ بوتا، سک باز کم۔ مطلب تئی گیدی و کلاسیکل تئی بنداتی دور ءَ و یوز نہ۔ سک باز کم مردم کرا آیانی ہمے دو سئے نام پشت کپی کہ عطا ءِ کرا اتکا، سید ہاشمی ءِ کرا اتکا یا عنقا ءِ کرا جاگہ جاگہ ءَ اتکا۔ باقی آ و بالکل آمیزش انت، چہ اردو ءَ، چہ انگریزی ءَ، چہ مختلف جاگہ۔ اے سلسلہ کہ روان انت، نوں تو پدا پد جنان ئے کہ منی اصل سورس کجام انت۔ اور تو نوں دراصل وتی اصل سورس ءِ نیما روئے۔ تو کہ وتی اصل سورس ءِ نیما روئے، پیچیدگی گیشتر کاہاں۔ ادب کہ ہرچی، تخلیق کہ ہرچی جینوئن بی، آ ہمینچو پیچیدہ تر بیان بی۔ ابلاغ ءِ صورت ءَ۔ پرچہ کہ آئی ابلاغ ون وے نہ بی۔ آئی سمت یکے نہ، آئی سمت، ہر چیز سمت کہ باز باں آ ترا مشکلات باں۔ و ادب ءِ کاری ہمشی کہ آ بازیں سمتے کریئیٹ کن۔ یک سینٹنسے اگر چار پنچ سمت کلیئر مکن، گڑا آئی ءَ را ادب بوگ ءِ ضرورت نہ، آ رپورٹے بوت کن یا دگہ چیزے بوت کن۔ نوں ادب ہمینچو کہ توانا بی، آئی کاری کمتر باں۔ یک سکیں شریں ناولے 1000 مردم ءَ را یک جاگہ دوست نہ بی، آئی ءَ پسند کت نہ کن۔ سکیں شریں ناولے باز کم مردم ءَ را پسند۔ داسا منی گڈی جست من گوں ترا کہ تو اے زمانگ ءِ ہما مردم ئے کہ ادب ءِ سرا گپ جنگ ءِ نام گرگ بی، پریکٹیکل کریٹیسزم یا تنقید ءِ سرا گپ جنگ ءِ نام بی، گڑا اے آر داد ءِ نام ہر کس گی۔ تئی واسطہ اے ٹائم ءَ کہ تو ساچشت ءِ سرا گپ جنگ ءَ بے، تئی خیال ءَ تئی ساچشت ءِ اے ٹائم ءَ گپ جنگ یا آئی ءِ مشکلات چی اَنت؟ کجام کجام چیزاں کہ تئی کرا، تئی ادب ءَ را تخلیقی صورت ءَ آہاں نزور داشت؟ تئی کرا صادق ءِ گپ اش کہ ما ایز ایک وانوکی حساب ءَ تنقید نگار ما باز مزنیں گپے۔ ما چنائی ءَ بھی مدام گوشاں ما یک وانوکی اوں مدام۔ ما جہد کسے کنیں چونکہ وانے تو باز تئی موسم مٹ بیان با۔ نی زیکا ما چیز وانتا، مرچی کسے ما وانگے، مرچی دنیا مارا یہ ادب دیمے۔ تخلیق تو مستریں چیز چی کہ تو اگر شری سرا اگر مکالمہ یا ڈائیلاگ کنگا ای وہ مزہ نہیں، آ ترا مانا نہ دا۔ ٹھیک ہے؟ پدا مکالمہ کنگا بہ ترا یہ معلوم بھی تو اخبار وانگے یا شاعری وانگے۔ تو کسے فکشن وانگے یا کسے تاریخ وانگے۔ یہ دوئینانی ترا روایتانی سما کسے بھی بیتے۔ او مستریں چیز کسے آ زبان ہے کہ ما یک شاعری ہوں ما دیم پہ دیم کسے با، تو آئی زبان حسابا ما اسے چارگے کوشش کنا۔ ما یہ ہزار نیمگے معنی سلسلہ کسے غور کنا کہ من چچو شعر گوتا با۔ یا ما یہ تازگی نوکی چار یا مثلا ما کہا کہ دریا اگر ادا اتکا یک مردمی کرا واقعی 20 سال ساری زندگی ہے، ہمیں دریا معنی یہ مردمی کرا اتکا، تو ظاہر ہے منا ناامید کسے کا۔ اگر ما گندے کہ یہ ہمیں لفظیات یا ہمیں زبان آئی کرا نوکیں رنگیا کسے وہدے کہ پیدا کے نوکیں معنی وہ من دوچار کاں، تو ظاہر ہے میں ایک وانوکی حساب لاچار ما، ما یہ توصیفہ کسے کرا۔ بلے تخلیق چونکہ باز ایک پراسراری چیزے۔ تخلیق پراسرار چیزے یاترا کہ تاکہ تی ادبی تربیت مہ بی، تو ادب ءِ معنی کسے کت نہ کنے۔ او ادب ایوک معنی، معنی کنگ ءَ ما تشریح گوشگا نہ آں۔ معنی کنگ ءِ مطلب معنی ایشی کہ ما آئی اندر روگ و آئی سرپد بئیگ ءِ کوشش کسے کنا کہ اشتوکا انسانی کوام تجربہ ترا بیان کنگ بیتا۔ او ای تجربہ تو چونے ہیں زیبائیں رنگی بیان کنگ۔ مرچی وہ آرٹ بارے یہ گوشے کہ آرٹ ترا ہر نیمگا با۔ یعنی شعر خوب معنی ندارد، مطلب معنی ایشی کہ یہ گپ وا زمانگ ءَ کتا، بلے مرچی تئی کرا ماڈرن تھیوری تو کاستے کہ معنی جند نی۔ مثلا معنی ہا، بلے تو کدی دست جت کت نہ کنے، نشان کت نہ کنے کہ معنی ایشی۔ ای بلے ہما تخلیق بارے گپ کہ مزنی تخلیق ہے۔ آ تخلیق نوکیں، آ تخلیق زبان بیان حسابا، آ مارشت حسابا، آ جذبہ حسابا کہ وہدی کہ نوک بی تو آئی معنی تہا ہم نوکی کسے کہتے، او آئی حیات تہا ہم کسے نوکی کسے کہتے۔ تو اولی چیز کہ منی گوما کہ ایک چیزی کسے کنتے، مئے زبان ہے۔ تو باز، ہاں، تو یہ چارگا بے، چونکہ میں چارا نہیں کہ یہ حیات حسابا آزاد نظم ہے یا آزاد نظم روایت حسابا کہ آئے گئے زکا مرچی کے تبدیلی سے چی آرتا۔ نی ما آئی ءَ را کسے چاراں، یہ زبان بیان منی گوما چی ڈائیلاگ کسے کنتے، او الفاظ من کواں معنویت نیمہ براں، کواں امیجانی نیمہ براں۔ پدا میں یہ چاراں کہ ایشی وتی وقت زیان نہ کتا، ایشی واقعی یک انچی چیزے گوشتا کہ چدو ساری گوشتگے مردماں چہ جدا گوشتگے، نوکیں معنی پیداک بیگے، نوکیں مطلب کسے پیداک بیگے، تو آ منی کرا باز ارزشت داری۔ بلے دنیا توکا مزنیں شاعرانی کہ مرچیگ معنی بوگا ہیں، چہ شاعری کاں، فکشن بارے وڑے سوال نہ آیا، باز کم کایا، کس تو پر سمبولک افسانہانی بارے کسے بھی، میٹامارفوسس سر مرچی بھی کسے گپ بھی، بورخیس کہانیانی سر مرچی بھی گپ بھی، کہ آ عربی میتھالوجی، عربی داستانانی بنیادا وتی قصہ ءَ ایرکا دیما روان کن، تو یہ وانتی تو نبشتانکے کسے وانگ ءَ۔ بلے آ نبشتانکے نہیں، آ ایک افسانے، باز بہتر ترین افسانہ ہے کہ تو بچار آ ابن رشد کسے گپا کن، چقدر مزنی زمانگی توکا کسے گوزی۔ بلے اودے روایت فکشن ءِ شعر ءِ گستا بیت۔ ایشی توکا زبان ترا دگہ معنی ءَ گوں دیم پہ دیم کن، اودا زبان ترا دگہ معنی ءَ گوں دیم پہ دیم کن۔ اور شعر ءِ معنویت تو آئی معنی سلسلہ کہ ترا ہزار نیمگا بہ با، ای آئی اہم بوگے، وہی اہم ہما وہدی بی کہ زبان، الفاظ، احساس آرا نوکیں رنگی آرا یا جذبہ آرا نوکیں رنگی آ بیان زبردست۔ کنا کسے بہ بیتے۔ او پدا گوشیران کمو ٹکرا کہ ابلاغ ءِ باز وانوک با۔ یک مردمی آر چو کہ شعر گوش داشتا، یک مردمی آ قمر جلالوی کسے ونتا، تو آئی را غالبا بدے وانگ، غالب معنی آئی کرا نیست، پچا غالب وانگ آئی کرا تربیت نہ بیتا۔ ایشی ءَ را پدا کسے تنقید نقد وانگ کپی، غالب کسے بنیاد ءَ کئیں ایشی ءَ را زانگ کپیت، نی بگندے غالب دستا کسے آئی ءَ را بیت۔ یا مرچیگیں نظم نگاراں تو کسے چارے، بلوچی جندے مردم چارے، باز مردم گوشے، یار، اے نظم ما سرپد بیگا نہیں، ایشی معنی چی ہے؟ ایشی معنی تو تئی تربیت نہ بیتا۔ تو اخبار ونتا، کیسٹ اشکتا، کیسٹی گانا اشکتا، ٹھیک ہے؟ بس کیسٹی گانا وشی کہ چوکانا بگرے، عام مردمارا بھی ابلاغ با، ایشی دگہ پریشانی کسے نیارتے۔ بلے تو اگا یک شریں شاعری، یک شاعری روانے، تو 10 سال نہ، تو بلکہ سجی عمر ہمیشی تہا ہے، ویک اپ واک اپ درت کو کت نہ کنے۔ آئی وانگ دے تربیت بی، ایشی وانگ دے رنگی تربیت کسے لوٹی۔ اچو اخبار وانگ دے راہبند بنتے، پکچر وانگ دگہ راہبند کسے بنتے۔ زبردست۔ منت واراں واجہ یارداد صاحب۔